میداس عزیزی اندام پولیت بیرویا پارتیا پیش و رو لاستودیو میوان منه امیل سر پرسا آوا کرنا شانده که کردی یا یک کرتی با آخفنج بکو بچه شامیکک میداست بخیراتی هون پارتیا پیش و رو ند نوا انا کسی دانه نجیل دنوا پیانه که دانه هون جبو آوا کرنا شانده که کردی یا یک کرتی جبو شامیل کدارین وقت پارتیا پیش و رو دەستپێکێ سپاس کاک دەبخوین سەر بێ دەرفەتێرە شلاو ڕێژی تەماشەوانی هێژارێ بڕاستی ئێمە وەک پێشڤەر و هەلوەستامە زەلالێ نەژ نەهادێ بشتی 2011 دێ شۆڕەشا سووریایە دێ سکرتێرێ مە نەمر حەمید دەرویش گەلێک هەوڵدان کردن شوەیە کرێزیە کورد بەرگۆ دنەرین ئامەدێ کورد ئەگەر نەب یەک ئالی بن gelekî zehmet û gokaribin mafê xwe li Sûriyeyê çareser bikin ji ber wê jî gelek hewildan niha jî Doktor Salah û partiya me em gelek hewildana didin ku em çilo karibin şandeke Kurdî bi yek kaxezekî em herî Şamê danûsendinê bikin ji ber got bawerî Amedê hege her partiyek bi serê xwe berê xwe bi Şamê veke wê tu çaresîrtin nebe ji bilî ku em Kurd karibin bi yek deng bi yek kaxez çilo em karibin bi hevdorê li ser kaxezekê Kurd çi dixwazin Sûrî û çilo em karibin xelkê Sûrî de diyalogê bikin wek tê zanîn îro Ewropî û Amerîkan tev de berê xelkê Sûrî din Şamê ku herin diyalogê bikin û em hinkî paşmayînê bilêstirîn dem tê xwestin ji me îro em karibin wek Mamosta Hemîd carkê di nav gotinê wî derbas bû bes em karibin qedehek çayê bev dirvexwin ew jî îro zehmetê xuya dike tevê hewldanê gotê kirin û ew hewldanê got Birêz Mesûd kirin di destpêka Grîza Sûrî de û biştî wê heya îro jî gelek hewldan û hêviyê me jî ew in bi rastî wek partiya pêşverû Birêz Serok Mesûd rolekê bilîze em ê ji wek partiya pêşverû alîkar bin niha jî di mejiyê me de heyî projeyê xeyî belkî em nikarin diyar bikin danûsendinê niha em dikin bênek layên siyasî re her du aliyarê çilo em karibin bi hevdûr rûnên wek Kurdê Sûriyeyê hemû partiyên siyasî her du alî jî ti sansor li ser tu partiyê tune be hemû şirîkê vê diyalogê bin em tev de xwediyê vî milletînê îro xelkê me Kurd çavê wan li meyê wek tevgera siyasî xwe ez dixwazim vayê jî bêjim kak dibixwîn yek got êgo tiştê got alîkar bi me rê xelkê me ne îro di min re li ser Facebookê û li hemû dera kî me dibînî ka we çi kir ka nê çi bikin û bi ku derê man heyanha kak Midas hûn bi tenê naçin Şamê yanî mixwast vê bizanim partiya pêşverû bi tena serê xûnê herin Şamê yan na em bi tena xwe narin diyalogê bi tu kesar nakin em nabîn tiştekî rast e ku partîk bi sera xwe bi serê xwe here ne layekî siyasî ne em dibînin peyêneke bi tena xwe her Şamê wê xizmeta Kurda bike bêguman wê helwesta Kurdî lawaz bike û ne encûmen jî bi tena xwe here û ne partîk bi serê xwe here di baweriya me di wê zerarek mezin bibe îro tê xwestin di vî qonağê em dibînin nabereke dîrokî Sûrî tê derbas dibe nexwasin em ji we Kurd û gavadê Doktor Mirşid ji got yanî derfeteke wisa zêrîn sed salan jî nayê wek tu zanî jî îro gefên Tirka li herêmê me tê xwarin metirsînek jî heye li gorî derfetek jî heye metirsîn jî ser pirsgirêka Kurdê ser milletê Kurdê ser deverê Kurda hene eger îro em nikaribin wan metirsîna bidin alî û bi hevdûr û nenên û şandeyekê çênekin di baweriya me de ayenda Kurd gelekî baş e ev rûniştin wê çi bibe ev rûniştin ku tu behs dikî ez bixwe wek kes û em dibêjin belkî wek partî jî hêviyê me baş hene evî tişteke her kes hêviyê me hene ji ber got îro yanî zextek di şareê de heyî Amerîkan jî dixwazin tevî gavnî praktik me navêtin dî warî de di baweriya me de tu çare pêşa Kurda tu ne lê tu dibêjî wê li hev warin ez bawerim yanî Kurd kak Midas Kurd wê bi hev re biçin Şamê ez bawerim hev biçin Şamê yanî nakokiyên ku niha hene wê bidin aliyekî di nirîna partiya me de ew nakokîn ne nakokiyên mezin in yanî ana biraderê me yî peyêneke dibêjin em ê şandeke tevayî bi Ereban herin xelkên spîkatiyên ê herêmê me herin di aliyê dî jî de di aliyê dî jî de dibînin em wek nûnerê Kurdan e gerek em bi navê Kurda herin êma wek partiya pêşverû em dibêjin destpêkê de gerek em Kurd li hevdûr rûnên biştî wê em karin bi pêkateyên herêmê jî rûnên û em karin tev dî herin lê destpêkê de gerek kaxezek Kurdî hebe yani daxwazê Kurda çin Şamê zelal bibe yani hinek ji me dibêjin em ê herin navenda siyasî dixwazin hinek herin federalî dixwazin hinek herin xwesera demokrat dixwazin ev wê pirsgirêkê ji Kurdar çêke baş e Kurdan ser van daxwaz û prensîbên stratejîk li hev kirine
كاك بخون ازين مناقشه بين مسر مساله حسانيه ام بجين هبدو چاوي 2013 تي بيرامي ام الكونغري يكيتيا ديمقراطه ايغو بريز مشير رحمتي او ام دعوه كرن القاهره بو تي بيرامي بريز صالح مسلم جوات خوست 28 كسين كرد ايغو حاضر بون دوي كونغري دي وهر بشكل شيء الي كي بون بارتي سياسي نبهف ربون ويتشغيغو اكا ام بهفدوري كاغازا كي بدن كونغري قطب الديمقراطي بوك دنجي كي كردا بيك آلي بن دنيف ساعتين ده بديتي تشبو شغل نمر حميد درويش حاضر بو وحمو لاين سياسي حاضر بو دنيف ساعتين ده ما كازك حاضر كر دوان ديالوج جوتشي بوني دما داويد 2020 وفردي كردان هفكري سردي حشتي سر كازي سياسي تبروبليمي مازلنا ماني دباوريا مثلا مسألة هنا بحوجي جو ام هناك تشاج هبدون نرماي بكشني ام تنازلات هبدور بكن ايرو برسك تيكرن داخوازك تيكرن داخوازك نبش كردات تاني كرنج امريكانا اوروبيا دوستي كردات دبيجن ايرو بهاني تركا حجتي تركا دبيجن غرك برادري بيدا خوا قد بكنش بكك دباوري عمد ابن برسك مازني جو برادري مي بيدا اشكر بكن دراغاندني دبيجن اما ام تكريه ما في بارتيرتنني ام تكريه خجي قد كنج نها بيفي شبو برجونديه كردي سوري شبو تحجتي وبهانه دوسي تركات نبينه برغو ترك انا فاد بينه راست تركي ايرو دجي ما في كرداي ناخواز كرد ايرو تشتكي بسوريا دسخين او باش دزانن ابغو هارتين دروجلات نافين تشي دبن محطات هالي ويل تركيا باش في تركيا في مثلا زان ريبر ويد جريج برغو براستي كرديا سوريا هاجر ايرو تشنا دسخين وباندوراوي وقت تجاواد نشرا خوي قوت روشا كرديا سوري جوبلوتيك جلكي جرينجي وباندوراوي سر تركيجي وحمو برشي كردستاني دي شابن ائتلاف دمينه دباوري عمدي يعني اف 2011 اف تشتي تشيبوني منصات اف هبنديغو تشيبوني تبايوان تي رولاوان ناميني جبلي بريارا دو بينجو تشار نامين سوريا دي راست ايرو احمد الشرع خوست ببيدرسون هيك قفتوغوكر شلو ام كاربن ونوبكن وهات نهات قبول كرنج برغو ديت ودمك دو دريج بخو او خل سرويتي افاكرن اف غوارتني سياسي سوريا دي تشي افاكرنا حكومه اقدم كيبه تشي د جمعيه تاسيسي دستوري به تشي مساله هالبجارتني به او خو اف غوارتني سوري دي باوريا مد دو بينجو تشار او بنجه شبو غوارتني تشتكدن مثلا نها نظام بلكي بشرا بتشا مثلا سروك ائتلاف بحث كوباني كذا بيجيش بركو تيروريست الكوباني انا تركي ايرشتك يعني اوكي تبيجي برا بايدي بيوندي خو باكيكيرا قطبك يعني افعالين انا كسيد خوازن لهيجي انا كسيد نافا بلاتفورما كده انا بنافي ائتلافي كسروكي بلاتفورمي دبيجا تيروريست الكوباني انا يعني اف بي شي اف ورا شهر سركرن راست اب خو دبي بيت شهر سركرن كاك بخوين ايرو يعني دبي قوناغي قمتي دن باوريا مد رنجي هبنديه وبيغو هارتن نما دميني يعني ائتلاف شو در ما يدر باسبو دستايا تفاوضي در باسبو قالك هبنديه جو تشيبون بري دباوريا مد نما جيخو كان سوري بكر وقت قافا دوج قوت يعني حانها احمد شرع نشان دي ائتلاف خد بين انه نري فرمي ايجو سوريا دي حيانها ترولاوي تني يعني دستايا دون ترولاوي تني ودباوريا مد وتفي داوينا ما يعني انا دانو سدد كير بكن ريجيم خلاص بو ايرو تي خوستن بيكاتين سوري الهفدورون كونغري كينتوي سوري تشي بفي حمو بيكاتا كاربن بفن شريك بريارا سياسي ايرو برسكريك نا كرداتني انا قالك جارا امريكا ام خوشاش تكن كرد ام بحثا رنج دولتي تكن شكل دولتي تكن او شكل نعم تاني تحديد تكن قالك كسيوك مان ايرو دو بانجا قدر كنت خلقي بانياس دوز دكن دبي كرد شريك مبن او دوز دكن علوي يرو خد مترسين الجموان هي درسين مترسين الجموان هي حمو بيكاتين سوري برسكريك نلجم تاني يرو وقت زانين قالك برسانه احمد الشرع وجي حكومه دمكيتي كرن برسفتنا يرو برويجي ايما از دبيجم خطرك مزن هي سر كردا اگر ام نكرم بهبدوره يعني قفت جوبكن وبلاسترين دمده يعني دم مرتني بكرتي بياكوتني سيستم هاري باش جبو سوري تشيك وبرجمندية كردان تذهب تباوري عمدنا نافنديك بتشرنجيبه نافنديبه نافنديبه يعني لا مركزية لا مركزية يعني سوريا يد نم مركزية نما بس سوريا ثاني دو أف تجربة بعض بينج صار يفشلي يرو تي خوستن
ام سروي بسكن بلكي نمونا نا تجربه اداره ذاتي ونمونا فدرالي اغو بشكل كرداد خوازن ام مشكله كي ببينن روش هاتي غوارتن كاقدر بخين برا ام يمكن زلال بن ام كرد يعني خلق هري قلسن غوري امكاناتي خو غوري ام شلو كارم خلق خو بارزن شلو ام كارم تشتي خو بيك بين دو خالي سركانه كرد ما بيوست باوريا من بريق ام بحصاوي بكن يجي اعترافك دستوري ملتي كرد سوري بيكرن قال لك جرينجي افاد استكفتك باوريا مدي وبف بنجاك بيشرو جيري غوارتني نهجي بن يا داجي او كسين جو زرار كشاندني نظام بعص بين تعويض كرن او حزام عربي او تشتي قدوي هاتن افا هجر ام كار من تثبيت بكن دباوريا مدي برسكريكا دا انا نافندي على مركزيه نعمتني انا درزيج دخوازن وعلويج دخوازن وقال لك بيكاتي ديج دخوازن قال لك سباس مالتا و میداس عزیزی اندام پولیت بیرو پارتیا پیش فرو میوانم زور سپاس که